آکھیس جݙاں وی حق دا نصاب ݙیہداں، لہو توں رنگی کتاب ݙیہداں۔ کھلی حقیقت وی سامݨے ہے، ولا وی شک اے جو خواب ݙیہداں۔ اساݙی آلس دی اوٹ گھن کے اساں دو آندا عذاب ݙیہداں۔ ٻہوں ہے ارمان لڳدا جاں وی، کٹیندا کاں توں عقاب ݙیہداں۔ ہے دھوڑ مٹی وفا دے سر وچ، جفا دی مچھ تے خضاب ݙیہداں۔ حسین چہرے ضعیف ݙسدن تے کوجھے منہ تے شباب ݙیہداں۔ حقوق شاکر سݙیندے مجرم، ستم کوں عالی جناب ݙیہداں۔